اڄ سکنداسين ڊريس يعني پوشاڪ. پوشاڪ ۾ مردن يا ڇوڪرن جا ڊريس جا پوشاڪ جا نالا. گنجي، گنجي يعني ويسٽ، ويسٽ يعني گنجي. ڪوٽ، ڪوٽ يعني ڪوٽ. خميس، خميس يعني شرٽ، شرٽ يعني خميس. انڊر ويئر کي سنڌيء ۾ چئبو آهي ڪڇو، ڪڇو يعني under wear. Half pant, half pant کي سنڌيء ۾ چوندا آهيون نڪر، نڪر يعني هاف پينٽ. پينٽ يا فل پينٽ ٿيندي آهي انگريزيء ۾ پينٽ يعني پينٽ. نيڪ ٽاء کي انگريزي يا سنڌيء ۾ چئبو آهي نيڪ ٽاء، نيڪ ٽاء. ڪفلنگس کي سنڌيء ۾ چئبو آهي ڪفلنگس يعني ڪفلنگس. هينڊڪرچف کي سنڌيء ۾ چئبو آهي رومال، رومال معنيٰ هينڊڪرچف. جوراب، جوراب يعني ساڪس، ساڪس يعني جوراب. بوٽ، بوٽ يعني شوز، شوز يعني بوٽ. چمپل يعني سلپرز، چمپل يعني سلپرز. ويسٽ ڪوٽ کي سنڌيء ۾ چئبو آهي ويسٽ ڪوٽ. جينز کي چئبو آهي جينز، جينز يعني جينز. بيلٽ کي چئبو آهي پٽو، پٽو يا بيلٽ. ڪرتو ان کي چئبو آهي ڪرتا انگريزيء ۾ ڪرتا، ڪرتو يعني ڪرتا. ڌوتي کي انگريزيء ۾ چئبو آهي ڌوتي، ڌوتي کي انگريزيء ۾ چئبو آهي ڌوتي. لونگي. سرونگ يعني لونگي. لونگيء کي انگريزيء ۾ چئبو آهي سرونگ. سوئيٽر کي چئبو آهي سوئيٽر. انگريزي چاهي سنڌيء ۾ اهو آهي سوئيٽر. هيٽ کي سنڌيء ۾ چئبو آهي ٽوپلو. ٽوپلو يعني هيٽ. ٽوپي يعني ڪيپ. ٽوپيء کي انگريزيء ۾ چئبو آهي ڪيپ. گلوز، گلوز يعني دستانا. گلوز يعني دستانا. مفلر کي انگريزيء ۾ به چئبو آهي مفلر. مفلر يعني انگريزيء ۾ مفلر. ٽربن، ٽربن کي سنڌيء ۾ چئبو آهي پڳ. مٿي تي اسين جيڪا پائيندا آهيون ان کي چئبو آهي پڳ يعني ٽربن. ته هي هئا ڇوڪرن يا مردن جي ڪپڙن جا نالا يعني پوشاڪ، ڊريس، جا نالا سنڌيء ۾.